علیکم گائز، امید کرنا ٹھیک ہوسو۔ اج تکو جی، اج آئے آں اتھے، تکو بارش آ گئی ہے تے انہاں نا کم اجے جاری ہے۔ بوٹی شوٹی۔ السلام علیکم۔ بوٹی شوٹی زیادہ ہوئی ہے تے لگے ہن کپن تے آ گئی اپروں بارش۔ تے بارش ہن گجنی پئی ہے تے انہوں بھائی ہوراں میں آخیا بس کرو تے اے آخنے نہ، کم کرساں اجے۔ ٹھنڈا موسم تے ہے نا، کم کرنے مزہ آنا پر بارش آ جانی ہے، بندہ سہی جانا ہے، پھر بیمار ہی ہو جانا ہے۔ ویو چیک کراؤ ڈیرے نا، اندر لگے جاؤ۔ اے سبزی نا ویو چیک کرو، اے تھوم لگے آ، تھلے آ جاؤ۔ اے سارا ڈیرا ہے، اے تکو، اے نا بوٹی شوٹی پٹی ہے۔ اے کھیرے لگے جی۔ اے کھیرے تکو۔ کھیریاں نیاں بیلاں۔ اے بھنڈی۔ اے بھنڈی لگی۔ اے سائیڈ کے لائے۔ اے تکو جی، گلاب نا پھل۔ گلاب نا پھل ہے۔ اے اساں نا ہتھیار ہے۔ ہتھیار تکو جی، پنڈا آلیاں نا ہتھیار ہے۔ ترے ہتھیار۔ اے بینگن ہے۔ اے بینگن لگے جی۔ اے ٹماٹر ہے۔ ٹماٹر، ٹماٹر اس نال لگے اسن اجے، کیونکہ اتھے لگے ن۔ اے تکو جی، اے ٹماٹر لگے ن۔ اے تکو جی، ٹماٹر ہی لگے۔ اے کے لگے ہے؟ اے دھنیا لگے ہے۔ دھنیا۔ اے پالک چیک اے کرو۔ پالک لگی ہے نکی نکی۔ تے ویڈیو تساں کی امید کرنا ساری پسند آئی ہوسی۔ چینل کی لائک تے سبسکرائب لازمی کرے۔ ٹھیک ہے۔ سٹاپ کیوں نہیں ہوئی؟ تو وجہ نہ۔